هاڻي هاڻي پبجي ته ملڪ جا مٿا ڪڍيا. هو سيما کي ڪهڙي خبر ته اهو وري انڊيا او يو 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 تي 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 هن هي ڏس او يو تي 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 هن هيتر هيتر پنهنجي زندگي سڄي سيما جي نالي ڪئي اڙي پر ڪڏهن به ائين ڪونه سوچيائين ته مون مائي ٻچن ساڻ انڊيا ويندي. او يو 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 تي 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 ڏس ڏس چريا ٿيا نه چريا چريا ٿي ويا نه پبجي جي پٺيان. اڙي ڇا آهي يار تو هروڀرو هڻي منهنجو ماڻهو ماري ڇڏيو. مون به پاڻ تان لاهي ڇڏي. چي مون جتي ڏس بابا ڪير به وي ڪيئن به وي مسلمان آ هندو آ ڇا به آهي اسان جي پاڪستاني ڀيڻ آ اسان جو ان ان کي اکيون ديد ته ڪونه ٿيو نه پنهنجو دوا وري آئون وڃان پنهنجي ملڪ يا اهڙو قدم ئي نه کڻان بابا مون سئون صبح جو فيس بڪ تي اهڙا اکر لکيا من اهڙا ته ٽانڊا ڏنا من مون لکيو آهي هي آئون ان شيء جي مزاحمت ٿو ڪريان اسان جي نياڻي اسان ڏانهن اچي ٺيڪ آهي ان کي ته اکيون ڪونه ٿيون ان ته پاڻ کي ڪونه ڏٺو ان ته پاڻ کي ڪونه سوچيو ته اڃا اسان جو ملڪ آهي سڀاڻي ڳالهيون ڏس ڳوٺ جون ڳالهيون ڳوٺ ۾ ڪونه هونديون هيء پڄي وئي آ ملڪ تي ڳالهه. مون موديء کي ٽيگ ڪيو آ، موديء کي باقاعدي ٽيگ ڪيو مان، انڊيا کي ٽيگ ڪيو مان ته بابا هي اوهان غلط ڪيو آ، سڀاڻي اسان تي ميار نه ٿئي، سڀاڻي ائين نه چين ته ميان اڃا هي تو ابي به اٿي ڪري هي غلط قدم کنيا. پنهنجو ڪنهن کي احساس ڪونهي ته پنهنجا سنهڙا ٻچا ڏسي. نه ڪلو گيهه جو ڏي با. سيما هيڏو وڏو قدم کنيو پر هن پنهنجي ٻچن تي نظر ڪونه وڌي ته يا منهنجا سنها ٻچا سڀاڻي آئون هتان کڻيو ٻئي ملڪن ۾ ٿي وڃان اتي انهن جي ڇا عزت رهندي ننڍا ٿيندا وڏا ٿيندا. تون بل شام جو اچي وٺجي ابا. پر هن کي ظالمياڻي کي ايترو به ڪونه ٿيو ته يا آئون پنهنجا سنها ٻچا ڏسان. مون کي ته ايڏو يقين مڃي منير تون ڀاء ماڻهو آهين مون کي سيما جو ايڏو ڪونهي ڇا سمجهي مون کي اهو آهي ته ان جا سنا ٻچا يڪا چار چار وري هن ڏس نه هن جنهن سان عشق ڪيو آ ڀڳو اهو به نه ٻچي جيڏي معنيٰ اهو به همراهه ٻچي جيڏو. ملڪ مان ماڻهو ڀڄن پيا واويلا لڳي اڙي سچن هاڻي گولي سچن بچائي سچن. اڙي اهو اهو ئي ته سڄڻ ڪونهي دشمن آ ظالم اهو ڀڄائي کڻي ويندو ني مائٽن جو به ڪونه ٿيندي. او اهو اهو ته ته مون ٽانڊا ڏئي ڇڏيا پاڻ تان منهن لاهي ڇڏيو مان هڪڙو انسانيت هڪڙي معنيٰ جيئن چئجي ته آئون پاڪستاني آهيان مون پنهنجا اکر لکي ڇڏيا ها ته ان جو پنهنجو ڏوهه آهي اچي ٿي نه ٿي اچي پر ان کي به اکيون ٿيون مير پاڻ پنهنجا پاڻ ۾ ويٺا آهيون ان سيما هيڏو ئي وڏو مسئلو هيڏو وڏو قدم کنيو ته ان جو ڪم هو ته پهرين هو پنهنجن کان پڇي ابا آئون اهو قدم کڻان ٿي ڪون ڪئي نه ظالمياڻي آهي وڏي تون اتي روزي ڪرين پيو پنهنجي ٻچن لاء پيو سنن لاء پيو ڪرين نه آئون جي هتي هلي آيو آهيان آئون جي هتي هلي آيو آهيان ڪيڏا هلي آيو آهيان پنهنجي ٻچن لاء ٺيڪ آهي اڄ اسان جي گهر ۾ اٽو ڪونهي آئون جي اڌار توکان اٽي جي کڻڻ ايندوس ته پنهنجي ٻچن لاء ايندوس نه ٻچن لاء ڪري ڪون ٿيو ان کي ديد ته چئين ڇا ٿو آخر انسانيت ويٺي آهي انسانيت ويٺي آهي انسانيت ويٺي آهي ماڻهو ڏسي پيو هڪڙو ڪم ۾ لڳو پيو گيم پيو ڪڏي. سارو ناڪ ٿيو آ ملڪ ۾ پاڪستان ناڪ ٿيو آ ته منهنجو ڇا وڃي. واويلا ملڪ ۾ لڳي پئي آ. هروڀرو منهنجو جيڪو سو تون ماڻهو مارائي ڇڏيو يار ائين ٿيندو آ ڇا. اي بابا اٿ سيما تون مسئلو ته ڪليئر ٻڌڻ ٻڌ ته سهي توکي به ڏس نه پاڻ پنهنجا پاڻ ۾ ويٺا آهيون پنهنجي پاڪستان ۾ ٻه ڄڻا ويهن ٿا ته ٽيو ان کان پڇي ٿو ابا تون بوتل ذرو پيئين ٿو. هتي ته اها محبت به ڪونهي. ٻيا مسئلا الڳ آهن بابا پاڻ کي خبر آهي. ان مان ان مان ٿورو ٿورو پياري آهي ان مان مونکي ٿوري ڪر پياري آهي نه مسئلو حل ڪري اچان وڃي انڊيا ۾. سيما ملڪ مان ڀڳي آهي نه پبجي جي ڪري سامهون ڇورو آهي انڊيا جو جنهن کي خدا جي خبر جنهن جا ڏند به سيتا ڪونهي اهو ان کي ڀڄائي کڻي ويو رڳو هن پبجي جي ڪري. ها ڏس چريو هي هي چريو نه سيتو سيتو نه سو. اڙي تون ڇا آهين ڇا ٿو چوڻ چاهين آخر. موبائل ڏي فون ٿو ڪريان. اڙي اٿ فون ٿو ڪري فون ٿو ڪري ڏيان ٿو نه. نڪر ته هل فون ٿو ڪري آيو وڏو فون وارو. يقين مڃي مون کي ايڏو ڏک آ ايڏو ڏک آ ان جي ٻچن جي ڳالهه آ ها تون ائين ڪر نير با ماڻهو آهين اسان جا سنا سنا ٻچا آهن ٻه ڪلو کن اڌار تي ڏي اٽو. آئون پهرين يقين مڃ پهرين جيئن ٿيندي آئون توکي واپس ڏيندس مونکي يقين مونکي خبر نه تنهنجا پنج روپيا مون تي آهن ابا تون وري بچن جو هليا هليا تون هليا بچن لاء پيا. اسين پاڻ سڄو ڏينهن مٿو هڻيو ٻه ڪلو اسين ڪون ٿا ڪمايون. يار اسان جا سنا بچا نه تو به هن هن جا تو هتي ٿي بي هوء ڀڳي آ هن لا واويلا ٿي وئي آ اسان جا سنا بچا جي ڀڄن ٿا ته گنهگار ته اوهين ٿيندا ها. پوءِ ڏسون ٿا ڏسون ٿا. ابا نه ٿورو هتي ويهار اڳيان ويهار. 2 ڪلو آ. چانس ٿو چانس ٿو. ابا تون هليا. بابا ٻيا ڪم ڪار الاهي آهن. ها. رڳو سيماري اچي کنيو نه. آهي نه هلي پيو ملڪ ۾ جيڪو مسئلو مسائل ان مان ٿورو پيا. ها ٿوري. ها ڌڪ به نه. تون سيما جو ڀاءُ پيو لڳين.